Salam alaikum, Azul Filawan, bonjour tout le monde. Bon, comme tous les Algériens, j'aimerais moi aussi participer à ce qui se passe au pays. Ça fait le bled. Bon, tout d'abord, je vais remercier les jeunes اللي خرجوا في المظاهرات وداروا اللي عليهم. قولهم يعطيهم الصحة. إن شاء الله يكملوا في هذا التاريخ. باش هذا نسان إن شاء الله هاد كملنا كاكي. زدات وحبسنا لا باسكو سي ان لون شومان. C'est très long. Ces mercenaires vont pas quitter juste comme ça. تروحوا ما يروحوش برك هكذا. تروحوا هنا كان كاكي facilement. Donc il faut une résistance très forte. Kini, je suis actuellement à l'étranger. Donc je suis de près tout ce qui se passe au pays. Et ça me fait vraiment mal de voir cette situation. C'est vraiment c'est un massacre. Le cinquième mandat, pour moi, c'est un massacre. Un président qui n'a pas fait un discours depuis plus de 7 ans. وشيتين صحاب الكاشير سمينا صحاب الكاشير أسقارا إلا قاد يكمل واش راه يكمل باش هذا فرن مليح باش هذا تشن باش هذا الاستمرارية وكاين لان الشياتين كاين الشياتين اللي يدعموهم qui aiment voir ce mort vivant. Pour moi il est mort depuis longtemps, qui veulent le voir continuer. Je sais pas qu'est-ce qu'il continue pour à quoi ça sert. Bon, les gens, il y a des gens qui parlent que je vois sur des vidéos, يهضروا على بوتفليقة وهما sont des opposants راهم في مسيرة هذو مع les marcheurs مع les manifestants. راهم يقولوا بلي بوتفليقة ما راناش ضد بوتفليقة ولا رانا ضد البوفوار. بوتفليقة دار اللي عليه. سبحان الله العظيم. بوتفليقة إن ريان في. أنا ضد بوتفليقة وما نقولش ان شاء الله يبرى، ان شاء الله يموت باسكو كي يموت نتهناو منه. on a marre de son visage, on a marre de sa gueule, on a marre de sa race. واش كاين شي واش دار بوتفليقة ملي افون يبدا البوفوار. سي ان فولور اللي جا سرق واحد 30 مليون دولار ولا مليار ولا سي با كوميا. سرق المجاهدين 30 مليون دولار اللي جاي يتحاسب عليهم. واللي يقولوا بلي نحوسوا برك تروحوا ما نحسبوكمش. انا جودي لازم يحاسبوا، لازم كاع يفوتوا او بورتو، لازم كاع يفون سيكزيكوتي من بوتفليقة والسعيد ويحيى كاع لاكليك هذيك. ماشي غير جوست كوم سا يروحوا جوست يحاسبهم ربي وسي با كوا. ربي سي اوت شوز. عند ربي كل واحد يتحاسب سا فاصون. دونك انا هذه هي. دونك وكي تقولوا بلي ويحيى ديغاج سي با كوا. وعلاش بوكا نو با كومونسي بار بوتفليقة ديغاج. بوتفليقة سي لا تيت بونسونت، هو المدبر الاول. سي با باسكو إلي مالاد ولا ما على باليش وما على بالوش. إلي مالاد مي إلي كونسيون. سي كالكان كي فو فونجي، سي كالكان كي اللي جا باش يفونجي. هذا ما كان سي تو. باش يفونجي من الشعب، باش يفونجي من الجزائر، يفونجي tout le monde. C'est pas quelqu'un qui جا باش يخدم البلاد. Il n'a rien à voir avec le pouvoir. Il n'a rien à voir avec l'Algérie. C'est une personne qui est déjà née au Maroc. عاش حياته كاع في l'étranger. Il n'a rien à voir avec ce pays. Alors qu'on dit les choses claires, que les choses soient claires. بوتفليقة dégage. إن شاء الله هذه مث. إن شاء الله هذه مث نهني. On a marre de sa gueule. Moi j'en ai marre personnellement. J'en ai marre de le voir. J'en ai marre de voir ni Ouihia, ni Saïd, ni... Déjà, de prononcer le nom, ça me dégoûte. Ça me dégoûte au fond de moi. Qu'est-ce qu'il y a encore? Après, ils disent que Bouteflika, دار اللي عليه، دار واش دار. et puis واش دار حمى ليكم. qu'est-ce qu'il a fait Bouteflika? Il n'a rien fait par rapport à ce qu'il a dépensé. Il n'a absolument rien fait. L'Algérie entière n'a pas un hôpital digne d'un hôpital. يرحم والديكم. وراه quels sont les projets تاع بوتفليقة. أني ذات لي بروجي كاين بوتفليقة. لا سونتي لي مالاد يموتوا كل دقيقة. يموت لي مالاد. من بعد كي يموت يقولوا له عنده كونسير. باسكو سي لي انكومبيتون. يا كو دانكومبيتون في لي زوبيتو. لي دكتور ما على بالهمش كاع واش يصرا. سي دي بيزنس مان.
عندهم دي كلينيك بريفي يجيلو ان مالاد يديرلو ورقة يبعثوها عند صاحبو، سوا عندو كلينيك بريفي تاعو ولا تاع صاحبو بور سوا بور لوي ولا بور سون امي. دونك يساعة دي كلينيك بريفي سوا إنسان غي يورفي يقيس اون بو با منقدروش نداوك هنا، دونك إلا كاينش كاع عردادي دونك يفون لونفوايي ان كلينيك وتما لو مالاد مسكين يخلص ولا يموت ولا يخلوه في لا كلينيك يموت والسلام عليك. دونك كوتي سونتي ما كان والو، ولو ميدس وعلاش هكذا باسكو ما كاش سويفي. مسيو الديريكتور اللي حاسب روحو ما على بالش واش يكون، هو داير كرافاطه ومن الجيري الكرافات سي كاك شوز، اللي داير كرافاطه حاسب روحو ما يدخلش لي تواليت. دونك يعس كرافاطه تاعو وقتاش يسقمها وقتاش يبدل لا كولور وما على بالوش مي با كيس كي سباس في الميدان. Il y a d'autres choses, il y a plein de choses à parler. Il y a d'autres secteurs. Le secteur, par exemple, le secteur de l'éducation. L'éducation, c'est un niveau très très bas. De jour en jour, on chauffe le niveau très bas. ما كاش لا تعليم لا rien du tout. الجامعات تخرجوا des personnes inaptes ما يقدروش même pas ils font rien, ils peuvent faire rien. Donc ما كان والو. les universités soit les primaires soit des programmes mal conçus ولا rien du tout. Donc l'université zéro ما كان والو. aucune université ne fonctionne comme il faut. Côté justice c'est pire encore. La justice في الجزائر ça n'existe pas. Un pays blanc, la justice, c'est un pays qui n'existe pas pour moi ou pour tout le monde. Donc, j'ai vu une fois sur YouTube, il y avait une députée, Mskina, c'est comme tous les députés qui demandent la liberté. حبت تحكي une mauvaise aventure صارت لها في la justice. Donc, c'est une députée, c'est une femme, va تحكوا les mésaventures et ces drames de la justice. Donc, au lieu, avec la présence de ce ministre que j'aime même pas prononcer son nom, s'appelle Tayyip Louh, qui parle comme un robot. Donc, au lieu d'écouter cette dame et d'essayer de trouver une solution et puis au moins de donner une solution pour la dame, il a ordonné يخرجوها من لاصال. خرجوها من لاصال مسكينة من بعد ناض. بعد ناض avec son discours du bois يكومونصا يهدر حنا لا جوستيس تاعنا وفخامته. يرحم والديكم منين جبتو هذه الكلمة تاع فخامته هذه؟ فخامته هذه جوني مار نسمعها مام لي جورناليست اشاك فوا فخامته. انا خرا ماشي فخامته. بوتفليقة خرا بور موا ماشي فخامته. صافا كوم صا. ها يا سيدي نولو نخسرو الكلام نولو نديرو pour les médias ما كان والو. الإعلام ما كان والو. Personne, aucun journaliste n'a osé parler de ce cinquième mandat. Aucun journaliste n'a défié la peur. الله يعطيكم البومبا الراسة تاعكم لي جورناليست تاع الكاشير. نتوما ثاني نديرهم تاع الكاشير. نديركم كاع في الكاشير كاع نديركم كاع تاكلوا الكاشير كاع يمسحوا الصباط تاع بوتفليقة تاع فخامته. جوني مار دونطون الكلمة هذه تاع فخامته. لا إله إلا الله محمد رسول الله. Je suis fatigué, j'en ai marre de voir ces gens. J'en ai marre de ce pouvoir, j'en ai marre. Qu'est-ce qu'il y a encore? Il y a beaucoup de choses. Il y a une chose aussi que personne n'a parlé de ça. La mosquée تاع تساير. La mosquée, la grande mosquée اللي راه سي ما نقولش سي هذاك البنادم اللي ميت ومازالو غير الكادر تاعو يمشي. أو دار une mosquée تسوى الملاير. Ils ont dépensé des milliards de dollars على جال الموسكي. Je sais pas à quoi ça sert. أنا نشوف لي موسكي في تساير دون chaque coin de rue كاين موسكي. ما على باليش à quoi ça sert cette mosquée. أنا pour moi c'est de l'argent perdu. Au lieu de construire des hôpitaux ولا des usines باش يخدموا الناس ولا باش يداووا الناس راح construire une mosquée. وعلاش دار لا موسكي؟ باش يديركم ثم وتوليو مارشاريير. مارشاريير ما تخموش تظلوا ثم تدوروا في لا موسكي هذيك الجامع الدار وهو يفيه سكيلفو. دونك لا موسكي هذيك يا اوكان انتيري دير une mosquée de cette trompe. une mosquée qui coûte des milliards de dollars.
أنا بور موا يبدلوها كاع لا موسكي هاذيك يديروها كاش يونيفرسيتي ولا يديروها كاش يوزين ولا كاش اوبيتال. ديجا راه اون بلاص مليحة بور ان كرون اوبيتال. هيا السلام عليكم. جو بو با aller plus loin parce que je commence يوجعني راسي. دونك vive l'Algérie. تحية الشبيبة. إن شاء الله vous allez aller trop loin. وحنا هنايا رانا avec vous jusqu'au bout. Allez, bon courage et puis مع tout le monde, avec tous les gens qui aiment la liberté. Allez, bye bye.